ناظرین سندھ کے بین مختلف شہرن جی ہاں چيلهار شہر میں بھی رمضان المبارک جو مہینوں ایندے روزمرہ جے استعمال میں ایندڑ عام وہپے جی شین جی قیمتن میں اضافہ تھی ویو بابرکت بھلارو مہینے میں روزمرہ جے استعمال میں ایندڑ شین جی اگ ودی ونڑ کرے پورا تب کو پریشان ہے دسوں تا ہی رپورٹ سندھ کے بین شہرن جی ہاں چيلهار شہر میں بھی رمضان المبارک جو مہینوں ایندے روزمرہ جے استعمال میں ایندڑ عام وہپے جی شین جی قیمتن میں اضافہ تھی ویو بابرکت بھلارو مہینے میں روزمرہ کے استعمال میں ایندڑ شین جا اگ ودی ونڑ کرے پورت طبقو سخت پریشان مشکلاتن کے منہ ڈن تے مجبور آئن رہواسین مہران ٹی وی سا گالائیں دے چیو تا ادا اسا جے رمضان المبارک بھلارو مہینو آیو ہے شروع تھیو اسا ڈاڈا خوش آئیو نے مہینے میں دو نمبر میں تا مانگائی جے کو سو وہ اسا جا پھپھڑ جگر پٹے چھڑیا ہیں اٹو کھنڈ کے یہ وٹھن تے مجبور تھی ویو سانجی دے وقت اسا گھراں دا ونیو تا اسا کے کا شے نتھی ملے جی تے اسا گزارش کندا سی تے مہربانی کرے اسا کے رمضان المبارک میں پیکیج دیو ونے تا اسا غریباں جو لائے کان کا ہمت افزائی تھیے اسا شریف جو مہینو ایندے مہنگائی روز تے چڑھے وے کھنڈ اٹو چائے یہ وٹھن کا مسکین مانو ایو مہنگا ہیں ڈڈا اسا جا بچڑا بھک تے ہیں یہ رمضان شریف جو اساں کے پیکیج نو ونے سستائی کئی ونے تا اساں ہر شے وٹھی سگوں غریب ہنن ودیق چیو تے متھا عید جا دی جی جی ویجو اچی رہیا ہیں اساں جے مشکلاتن میں پون اضافہ تھیندو پیو ونے ہنن سندھ حکومت توڑے بین اعلی اختیارن کا مطالبہ کیو تے ہن بابرکت رمضان المبارک جے مہینے میں رمضان پیکیج دئی مشکلاتوں گھٹ کیو ونن کیمرامین فقیر سجاد سنگڈ عابد لونگانی مہران ٹی وی چيلهار